ٿرپارڪر کان اڻ کٽ لفظن جو ليکڪ انور ڪومل شاهڻي جون سٽون اسان کي چونڊي اماڻيون آهن ڀائرن جهڙو دوست گل حسن شر. راتيون چانڊوڪيون اماس ڊگهيون ڇوٽيون به ٿين ٿيون رات اها به ڊگهي هئي جنهن رات تو وقت جي واٽن تي ڪنڊا رکيا هئا گهايل منهنجون اکيون ٿيون هيون توکي ويسر جو دورو پيو هو. تڏهن ته رات اڻ کٽ ٿي پئي هئي، اڻ کٽ وڇوڙو ٿي پيو آهي. پر اڄ وقت اهو پيو چوي ته تو مطلب کي ڀاڪر وڌو، محبت آپگهات ڪرڻ لڳي. تڏهن محبت کي محبت سان سمجهائي عشق جو عهدو عطا ڪيو هيم. او افسوس! مان عاشق ڪٿي آهيان، نه ئي محبوب آهيان، پر ياد رکجان ته آدم زاد جو هن دنيا ۾ اچڻ دراصل عشق ئي ته هو.